في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله. الله الله ما شاء الله تبارك الله. والآن أنا ألتمس وألتجئ من فضيلة الشيخ القارئ المقرئ أحمد خليل عبده من مصر فليتفضل مشكورا. فضيلة الشيخ القارئ المقرئ أحمد خليل عبده من مصر فليتفضل مشكورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا كل شيء خلقناه بقدر. إنا كل شيء خلقناه بقدر. وما أمرنا إلا واحدة كلمح بالبصر. ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر. وكل شيء فعلوه في الزبر. وكل صغير وكبير مستطر. إن المتقين في جنات ونهر. في مقعد صدق عند مليك مقتدر. إنا كل شيء خلقناه بقدر. وما أمرنا إلا
كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ما شاء الله ما شاء الله ما شاء الله، تبارك الله، بارك الله في صوتك. إن المتقين في جنات ونهر بارك الله. في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله، الله الله، ما شاء الله، تبارك الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ما شاء الله ما شاء الله، تبارك الله، بارك الله فيك. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها ما شاء الله، بارك الله فيك، ما شاء الله، تبارك الله. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. ما شاء الله ما شاء الله، تبارك الله، بارك الله فيك. ما شاء الله ما شاء الله، تبارك الله، بارك الله فيك. شاء الله ما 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 شا
सुभान अल्लाह, सुभान अल्लाह। فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان सुभान अल्लाह, बारकल्लाहु फीक। رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان अल्लाह अल्लाह अल्लाह, सुभान अल्लाह, बारकल्लाहु फीक। فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها अल्लाह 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 अल्लाह, अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह अकबर। सुकून से इत्मीनान से आराम से इस मजलिस और महफिल की रौनक आपसे है, इस रौनक को ख़राब न करें। निहायत ही सुकून और एहतराम और इकराम के साथ तशरीफ़ रखें, बड़े इकराम के साथ। मेरे भाइयों, आपके लिए ये आसानी की गई है, तो नहायत नज़्म नसक का मुजाहरा करते हुए आगे तशरीफ ले आए, लेकिन पंडाल और सिक्योरिटी के साथ ताउन जारी रखें। आप जानते हैं जैसे हालात चल रहे हैं, सिक्योरिटी को प्लीज तंग न कीजिएगा। अल्लाह ताला आपको जज़ाए खैर दे। कुरान मजीद की मोहब्बत लेके आए हैं, कुर्सियां ना उठाए, कुर्सियां अपनी जगह पर रहने दें,
प्लीज कुर्सियां अपनी जगहों पर रहने दें। सिक्योरिटी वाले आवाज से गुजारिश है आगे चेन बना के खड़े हो जाएं। स्टेज के आगे चेन बना के खड़े हो जाएं। वलहुल जवारिल मुंशआतु फिल बहरि कल आलाम वलहुल जवारिल मुंशआतु फिल बहरि कल आलाम फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान कुल्लु मन अलैहा फ़ान। अल्लाह अल्लाह अल्लाह। जो अहबाब खड़े हैं उनसे गुजारिश है नीचे तशरीफ़ रख लें। पिछले लोगों के लिए सहूलत और आसानी पैदा करें। नीचे तशरीफ़ रख लें। कुल्लु मन अलैहा फ़ान व यबक़ा वजहु रब्बिक ذुल जलालि वल इकराम। बारकल्लाह सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुभान अल्लाह सुभान अल्लाह। वश्शम्सि वदुहाहा अल्लाह वल्क़मरि इज़ा तलाहा वश्शम्सि वदुहाहा वल्क़मरि इज़ा तलाहा वन्नहारि इज़ा जल्लाहा वल्लैलि इज़ा यग़शाहा والسماء وما بناها अल्लाह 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 अल्लाहु अकबर अल्लाहु अअला व अजल। والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. ما شاء الله ما شاء الله تبارك الله. بسم الله ما شاء الله. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء
بسم الله ما شاء الله. والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها الله الله. فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها صدق الله العظيم. ما شاء الله تبارك الله. بارك الله فيك.